Bonjour l'équipe, soyez les bienvenus avec moi, votre enseignante Atawa Profouda. Donc, اليوم ان شاء الله toujours مع la série تاع les astuces باش تقدروا تحلوا un bac officiel تاع لجميع الشعب bien sûr بلا ما نقراو السوجي ونسيو au moins نجيبوا هذيك 12 ولا 13 pour justement aider كاع لي جون كاع التلاميذ الاحرار ماشي الاحرار tous les élèves باش نكونوا معهم اخر لحظه وان شاء الله بقوه باك 2020. donc s'il vous plaît كي راني نقول لكم هاد les astuces باش نكونوا فريم باش نحط لكم برك في الواجهه ليكيب سي كو لازم تاني تطبقوا معايا هاد لي زاسوس في لي سوجي. قولوا لي الراي تاعكم لوبينيون تاعكم في لي كومونتير. اسكو فريمون عاونتكم افونسيتو في لي سوجي؟ سي سا لو بلوز امبورطون. مانون لو كان زعما انا نعطيكم دي زاسوس كوم سا et vous ne les appliquez pas que je ما درنا والو. donc s'il vous plaît essayez d'appliquer هاد les astuces مع les sujets. معليش ماشي لازم الشعبه تاعك دير باغ اكزومبل جماعه لي لونغ ماشي لازم يديروا غير لي لونغ. ضربوا طلع على لي جيستيون شوف كيفاش لي سوجي تاعهم لي ماتيلان صحاب فيلو هكاك بوغ افوار اون ايدي جلوبال كشغل فكره عامه وشامله على واش يصير في الفرنسي او باك لي تيرمينال. داكور دونك اليوم ان شاء الله لاستوس نيميرو 4 توجور لو ميم سوجي رانا فيه باك 2019 لي لونغ. باش تفهموا هاد لاستوس كيما العاده ليكيب لازم لكم تجوزوا على لي زاستوس اللي جازو من السباق 1 2 3. اليوم ان شاء الله نديرو لاستوس نيميرو 4. D'accord. Alors l'astuce numéro 4, regardez how le sujet il est là, normal. Vous avez ici l'exercice la fois passé في الفيديو اللي جالس نسبق تاع un paragraphe. On a fait l'astuce تاع la grammaire, d'accord, تاع l'opposition كيفاش عرفت بلي l'opposition ندير مي. donc تلقاوها في les vidéos plus et moins. donc voilà. اليوم ان شاء الله حنسيو on va essayer de répondre sur cette question. la question numéro 5 كيفاش نريبوندي على سؤال من الاسئله parce que la réponse تاع les questions l'équipe راهي في les questions soit la question اللي جالس قبلها ولا موراها. دونك لازم الولد يكون انتيليجون شويه يكون ان بو شويه ذكي. هذا ما كان سينو يقدر يريبوندي على هاد لا كيسيون نيميرو 5 ولا دوطخ كيسيون بلا ما يقرا بلا ما والو. ريغاردي بيان واش قال لكم يعني سا فو دير لا ريبونس تاع هاد لا كيسيون نيميرو 5 ولي كيسيون الاخرين تلقاوهم في لي كيسيون. داكور لا ريبونس الي دون لي كيسيون في الاسئله. ريغاردي بيان لازم برك الولد يكون شويه يلاحظ il remarque il doit être vraiment quelqu'un qui a le regard sur tout, il a l'œil sur tout. sujet نفليه ماشي غنخليه كيما عطاوهوني نخليه نو. regardez j'entoure je souligne ندير دي كروا ندير بالكريون ça veut dire que je lis نكون en contact concret مع داك لو سوجي اللي مديهولي ماشي نخليه هكذاك ونسيبو راني فريتها نو. ندير دي كروا نحس بلي فريمون عندي هذاك لو كونتاكت ديريكت مع لي كيسيون ومع لو تكست بيان سور. d'accord. alors regardez bien la question numéro 5 واش قالوا لكم. attendez la question numéro 5 واش قالوا لكم. bon numéro 5 قال لكم complétez à partir du texte les rubriques suivantes en citant 3 mots ou expressions pour chacune d'entre elles. عطاولكم les bienfaits de la science, les méfaits de l'industrialisation excessive. العفسه الاولى اللي تبروكا فيها ليلى وشنو هي سيك ما يعرفوش معناتها industrialisation excessive ولا سيونس كاين يعرفها واش معناتها. انا ما نشوفش هادو واش نشوف les bienfaits ونشوف لي ميفي. regardez bien bienfait والميفي. دوكا انت لقيت كلمه بيان عفسه بيان نقول لك والله راك بيان راك طوب اليوم بيان صافي جي عفسه بوزيتيف يعني عفسه ايجابيه. ميفي اوتوماتيكمون لوجيكمون ليلى بلي يخمم ويعرف فريمون واش راهو يدير عفسه نيجاتيف. دونك هنا لازم نحوس 3 كلمات ايجابيه عندها علاقه مع لا سيونس وهنا 3 كلمات ولا اكسبريسيون سلبيه عندها علاقه مع لاندسترياليزاسيون اكسيسيف. انا بلا ما نقرا التكست نريبوندي. ريغاردي بيان نبداو بالاولى لي بيانفي دو لا سيونس يعني الايجابيات تاع العلم تاع لا سيونس. انا هاد لا كيسيون نيميرو 6 خير ريبوندينا عليها في لا فيديو اللي جازت. regardez bien les bienfaits de la science. انا كي نقرا هاد لو باراغراف اللي عمرته توجور الاجابه تكون في الاسئله. لازم برك اللي يكون شويه فيجيلون. هذا ما كان يكون ذكي يعرف كيفاش يقرا هذاك لو تكست. هذا ما كان لي كيسيون. regardez l'objectif réel de la science est d'améliorer la condition humaine à l'image des pays développés jouissant du bonheur matériel d'où sécurité confort et information. regardez information confort sécurité les bienfaits de la science. شتو نكتب sécurité confort
ونكتب information. Information. Mais j'ai la réponse à l'exercice. Parce que l'exercice, il part sur l'objectif réel. يعني الهدف الحقيقي تاع la science. طلع على l'exercice لقيت كتبوا لي هكاك le bonheur matériel, d'où sécurité, confort et information. 3 كلمات اهم 3 termes. D'accord? نروحو لا هادي les méfaits de l'industrialisation excessive. les méfaits انا على بالي les méfaits عفسه سلبيه. Donc لازم نعطي لهم 3 كلمات ولا expressions, des mots, des termes, des expressions qui ont un rapport avec les méfaits de l'industrialisation. Ça veut dire سلبيه تاع l'industrialisation excessive. جو التصنيع اللي كثروا فيها بزاف، اللي كثروا بزاف عليها. داكور يعني سلبيات. انا ما قريتش التكست حنا بصح لي كيسيون نعرف نقراهم تري بيان. راني هذا جي فيو هذا ما ساعدنيش نقرا نعاود نقرا عندي 3 سوايع ونص لازم نحكم بعقلي. اب هنايا هاد لا كيسيون جي ريبوندو ا سيت كيسيون في لاستوس نيميرو 2 اسمها استوس دو تكست تلقاوها تاع لا غرامير يعني دورت لكم عليها تاع لا غرامير. ريغاردي بيان كتبوا لكم لا سيونس ا apporté des moyens de bonheur point. La course du développement, industrialisation excessive. Alors, la course au développement induit l'hyperconsommation, la pollution, les grands risques. L'hyperconsommation, la pollution et les risques écologiques. D'accord? On dit A, B, C. A, B, C. نكتبهم هنا A, B, C. Les méfaits de l'industrialisation excessive, c'est comme si قال لكم les méfaits du développement. يعني برك هنا باش يطلعوا شويه النيفو كتبوا لكم les méfaits de l'industrialisation excessive. Donc c'est bien. هنايا place l'industrialisation excessive, c'est comme si قالوا لكم le développement excessif. تطور هذيك اللي فريمون يزيدنا بزاف عليها ولا ضد الانسان. داكور كشغل دار علينا. داكور وشنو هما ريغاردي l'hyperconsommation كتبوها لكم لا كور هادي كي ريغاردي شوفوا لي غيومي مين جابوه من التكست. هاي لا ريبونس لا كورس هام لي غيومي شتوهم يعني هذا واش قال الكاتب لوتور. الوغ من التكست ريغاردي لا كورس au développement induit l'hyperconsommation, la pollution et de grands risques écologique. Voici les 3 termes. 1, 2, 3. Les huma. L'hyperconsommation, la pollution et les grands risques écologiques. 1, 2, 3. Et voilà comment je réponds à un sujet de bac sans lire le texte. Bien sûr, le texte. Vous devriez lire le texte, mais à la fin, au début, mais la réponse, la réponse, elle est dans les questions. L'élève, il fait les questions. Il regarde bien comme il faut. Il prend son temps. تاخد وقتك باش تقرا les questions. عندك 3 سوايع ونص، عندك 2 سوايع ونص، نص ساعة consacrée les questions. Réponse, سؤال يجيب سؤال. وهي رايحة. Donc, on a répondu à ces questions-là sans lire le texte. جبناهم من les questions. Donc l'équipe, vous devriez vraiment réfléchir pour répondre aux questions. لازم تخمموا تافونسي شويه عليها ماشي تزموا ديريكت vous attaquez directement la réponse وتسنى واحد يوري لك ولا non. C'est faux, c'est zéro. Donc l'équipe هذه l'astuce numéro 4. Inch'Allah نتلاقاو في d'autres astuces. S'il vous plaît, restez branchés. N'hésitez pas à partager la vidéo باش المنفعه كاع تعمل الغاشي وكاع تجيبوا الباك وان شاء الله بقوه باك 2020 ما تفشلوش. D'accord? Je suis là pour vous. راني معكم la dernière minute. À très bientôt l'équipe. Au revoir.